اے و بوت ہما کسانی گپ و حال کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ شان ءَ درود وانگ ءِ بابت ءَ بزانت کہ چی انت۔ یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ پمیشا ما شما گوشیں، اللهم صل على محمد وعلى آل محمد، اللهم بارك على محمد وعلى آل محمد، اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وصحبه۔ و پدا امت ءِ آ بہترین انسان کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ اے گرانیں بارانی تہا گوں آئی کوپگ بوتگ انت، تو اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ را جان ءِ ضرورت بوتہ، جان قربان، مال ءِ ضرورت بوتہ، مال قربان، وقت ہچ۔ اللہ ءِ رسول ءِ ہمراہ بوتگ انت۔ پرے خاطرے نہ کہ مچیں، ورگیں، چرگیں، دولتیں، دنیا ءِ ہستی ایں، نہ۔ اللہ ءِ سرا ایمان اش، اللہ ءِ رسول ءِ ہمراہ ببے۔ شمارا ثواب رسی، شمارا اجر رسی، شمارا جنت رسی، شمارا جنت الفردوس رسی۔ پمیشا اللہ ءِ رسول ءِ ہمراہ بے۔ رندا ہرچی شما نصیب دنیا ءَ ہا شمارا رسی۔ و صحابہ کرامانی ہما تعداد کہ مکہ مکرمہ ءِ زندگی ءِ تہا کہ نان و ورگ و رزق و روزی بجائے وت سکون و امن و آرامی اش نیست ات۔ رندا اللہ شاہ شاہان کرتنت ہم پہ دین و ہم پہ دنیا ءَ۔ بلے ہمے سگ و اوپار ءَ را وت یک بلاہیں قیمتے و بلاہیں بہائے ہست۔ نوں پش کپتاں ہما مردم کہ مشرک، منافق، کافر، اشانی چی بی؟ اشانی بابت ادا یک اعلانے ہست، یک بیہارے و حقیقت ظاہر کنوکیں تنبیہے۔ ان الذين يؤذون الله ورسوله، ہما کس کہ اذیت و آزار کننت اللہ و اللہ ءِ رسول ءَ را۔ اللہ ءِ ذات آزار دے، اللہ آزار نہ بی۔ البتہ اے انسان چہ وتی عمل ءَ، چہ وتی بیوقوفی و حماقت ءَ ہمے خیال کن کہ ما اللہ ءَ اذیت و آزار کن۔ نوں آ کس کہ اللہ و اللہ ءِ رسول ءِ اذیت و آزار ءِ جہد ءَ کن، اللہ ءِ آزار دیگ اش انت کہ حکمانی ممن، ہمائی زمین ایں، ہمائی گوات ایں، ہمائی ہور ایں، ہمائی داتگیں رزق و روزی ایں، ہمائی ہستی ایں، بور و نافرمانی۔ اے توروکیں خبرے نا۔ بچارے مئے لوگ مہمانے کہ ما آرا جاگہ دیں، آرا آپ دیں، تام مہمانی دیوان، ہبر ہبر بدزبانی بکن گوں ما، سلیں دانک چہ مئے بابت بگوشی، بدن نے، اے مارا تکلیف نہ بی۔ اللہ ءِ ذات ءَ را چہ اے چیزا پرواہ نیست۔ نہ آئی خدائی شان ءِ تہا کمی ئے کہ، و نہ آئی قدرت و گرفت و اقتدار ءِ تہا کمی ئے کہ آ وتی اذیت دیگ ءِ کوشش ءَ و کنگ ءَ انت۔ اللہ ءِ اذیت ہمشیں کہ آئی حکمان ءَ پروش، ہما حالتے کہ حتی تو وت آئی جوڑ کرتگیں یک چیزے ءَ و ترا ہرچی کہ وتی جسم ءِ تہا گوں ہمے ہم ہمائی داتگین انت، چہ آیاں یکے اگہ پچ گی گڑا چی کنے؟ کجا روئے؟ چمانت بگی، کرت بکن، گنگت بکن، فالج خدا مکن، دگہ یک علتی شلی منڈی سرا بکپی انسان ءِ۔ کجا روئے گڑا بدبخت؟ آ کس کہ اذیت کننت اللہ و اللہ ءِ رسول ءَ، اللہ ءِ رسول ءِ اذیت کنگ، آئی حکمانی نزورگ ءَ، فرمانانی تنودانگن اوشتاتاں پہ جنگ ءَ، دعوا ءَ، چہ مکہ مکرمہ ءِ زندگی ءَ، چہ رندا مکہ مکرمہ ءِ زندگی ءَ آنی کار و روزگار بوتا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ تکلیف دیگ 13 سال۔ آخری فیصلہ پہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ شہید کنگ ءَ بوتا کہ نوں نیلنی، نوں زندگ ءَ نیلنی۔ حالانکہ اے ہم ہما وقت اتنت کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ را حکم ات کہ نوں چہ ادا در، تو ہجرت ءَ ورا۔ تو فتح مکہ ءَ چے کرتا اے جزیرۃ العرب ءَ قریش ءَ بطور خاص؟ قریش ءِ دست ءِ چیرا جزیرۃ العرب ءَ چے کرتا؟ و قریش ءِ غیظ و غضب و یہودیانی شرارت و شیطانی تا فتح مکہ ءِ اے دورانیہ ءَ اگر بچارے، اللہ ءِ رسول ءِ اذیت ءُ آزارے نے، اللہ ءِ رسول ءَ، اللہ ءِ رسول ءَ اذیت دیاں، لعنهم الله في الدنيا والآخرة۔